کہ ایدگہ ہند ءُ دمگانی وڑا پنجگور ءَ ہم سرین پروشیں گران بہائی ءَ مخلوق ءَ را سرین پروش کرتگ۔ نوکیں پاکستان ءِ جوڑ بوگ ءَ پد وردنی سامان بہ بنت یا کہ ایدگہ ضرورت ءِ سامان، گوشے اشاناں بانزل بیر ءُ آسمان ءِ دیما بال کنگا انت۔ گریبیں مخلوق دو وقت ءِ نان ءِ واستہ لاچار انت۔ اے باری ءَ مخلوق ءَ گوشت۔ چہ بازار ءَ ہنچیں حالے کہ تنخواہ ءَ بگر بس یکے روچے تا ختم ہے۔ ما مرچی ہمیشی تو نیم سر ماک زرتا پہ 200 روپیہ۔ گازر پہ 100 ءَ سر ہیں۔ دگہ چی بوت کا ماک ساری ہمے روگن وغیرہ یہ شوائی بوتا پہ شریں حسابی بوتا۔ ہنون تو برو 1 لیٹر قیمت 320، 330 چلگا ہیں۔ و ہرچ راشن چاہے ہر چیزی پیشا گوشتش، مئے قوما گو کہ گوشی شیلانچے ورے، غریبی شیلانچے ورے، بلے انو شیلانچے جستا بکن 1000 ءَ سر ہے۔ بارڈر کہ پچ بوتگاں، اے غریباں روچے 4000، 5000 روپی زر کمائینتا، بیگاہ ادا آتگاں مئے کرا، یکے ءَ پائے روگن گتا، یکے ءَ سیرے آرت گتا سر۔ انو بالکل اے درا بارڈر ءِ بندی ءَ درا کار اوشتاتا مئے سرا۔ ما توان انتظامیہ ءَ گوشیں وہدے بارڈر کل ہام پچ بہ بی یا کہ ہاں، ایوڑی نوکری مارا نے، دگہ نیست، درا غریب درا گیرج والا مجبوراں نشتگاں ہمے موضوعانی سرا۔ اگر آخری ءَ ہمے غریب گیرجاں خودکشی غریبانی واسطہ است ہے کہ سیرے روگن ءِ زر دریانو 1 کلو ءِ روگن ءِ قیمت 420 روپی ہیں، یک شکر ءِ کلو ءِ 150 روپی ہیں۔ گوشت ہیں انچو شرے مزدور ہیں، گیرج والا غریب چے بکن؟ درا ہمے مسئلہانی سرا ما دستبندی کنیں کہ بارڈر اگر پچ بہ بی، کاربار بھی ہمے شر بی، دکانداری شر بی، ہمے کاربار بھی شر بی۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔